اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ دیکھتی آنکھوں، سنتے کانوں کو میری طرف سے السلام علیکم۔ جی دوستو، اج اسی چینج کرساں چینج اوور۔ چینج اوور نا مسئلہ اے وے کہ اے اس نا اصل لگی ہے، سولر وغیرہ بھی لگی ہے، دیکھو MPPT لگی ہے، سولر لگی ہے، سب کچھ ہوئے ہے، لیکن اس نا مسئلہ اے وے کہ اے جڑا نا ایک سائیڈ چلنی پئی، ایک سائیڈ نہیں چلنی پئی۔ آلریڈی اس نے کنیکشن وغیرہ ہوئے نے، لیکن اج ویڈیو کیوں بناؤن لگا چینج اوور نی کہ اگر میرا کوئی دوست یا میرا بھرا یار کوئی چینج اوور چینج کرنا چاہنا ہوئے کہ چینج اوور کس طرح چینج کرنے، اس نے کنیکشن کس طرح ہونے نے، تے اس ویڈیو وچ تساں او انشاءاللہ شروع تو گھن کے آخر تک ویڈیو غور نال دیکھیو، تے اس ویڈیو وچ تساں او کنیکشن نے بارے پتہ لگسی۔ تے انشاءاللہ اج کوشش یہ ہے کہ چینج اوور کھولساں، کھول کے اس نے جتنے کنیکشن جس طرح ہونے نے کہ ان ہونے کہ آؤٹ ہونے، او تساں انشاءاللہ چیک کرواساں کہ اس وچ کتنی تار ان ہونی اور کتنی تار آؤٹ ہونی، تے کس طرح چینج اوور کم کرنے۔ تے اس ویڈیو دیکھساں، ویڈیو پسند آئی لائک شیئر سبسکرائب چینل نا ضرور کر دیو۔ تے ملنے ہیں چلو اگلا ویڈیو نے وچ۔ جی دوستو، اصل میں ہو گیا، مغالطہ ہو گیا، اصل مطلب کہ میں کھول چھوڑیا سارا، تساں چیک نہیں کرا سکیا ویڈیو، لیکن چیزاں تاراں جوڑ دتیاں، تساں میں چیک کروا دینا۔ یہ دو تاراں اساں دتیاں نے جڑیاں اساں آسن سولر، سوری، انورٹر والے پاسوں آسن۔ یہ او دو تاراں نے جڑیاں آئیاں نے واپڈا والے پاسوں، ٹھیک ہے، میٹر والے پاسوں۔ یہ میں تساں چیک کروا دینا۔ اور یہ جڑیاں نے یہ لوڈ ہے، ٹھیک ہے، لوڈ نیاں جڑیاں تاراں ہونیاں، او تساں دیکھیو سی آپس وچ کنیکشن جڑے ہوئے نے، جڑی سائیڈ جڑی ہوسی، اے تساں نہیں سمجھو لوڈ نکلسی، ٹھیک ہے۔ دوسریاں سائیڈاں نے جڑیاں نکلیاں نے، جنہاں نے کوئی آپس وچ کنیکشن نہیں ہے، اتھے ایک جڑی نے او تساں سولر لانی ہے، دوسری تساں واپڈا لا چھوڑنی، تے تساں نے انورٹر جڑا ہے نا، او سوری، تساں نا چینج اوور جڑا ہے نا، او بیغم ہو کے کم کرنے لگ پیسی۔ اس پاسوں دیکھو ساڈا واپڈا چلسی، او پار ساڈا پکھا آن ہو گیا، ٹھیک ہے۔ اور اس نا بیک کرسو تسی، پھر اس پاسے تساں سولر چل جلسی، ٹھیک ہے۔